أمحارة زلوا كوينات اللو لما قال السماحهم ما نقرن بتعم بزقر من قدي سراويت TDF تساتفين أي تقرأي سراويت تساتف اللي لهم أنا ويرو دوكمنتر فيلم هوس وين دالو ولو سلامات عني هبلي كبراتن فتواتن تخطاتلتي مدب سبوين تايمس لمون كم تلمود ناس عز حرنا يوم حصرتن وانا زبلنا مزينات حزنا لكم مسئنا لنا نسنا مكتالكم العدم فلما عندنا تاتهم نباهم كنبل إيطوبيا هاجراونة أفلطو إيرترا نمخلا مدلوات قبر كم زلات قليسوم زرزر حبريتا كهلونا يوم حبرات عرب إمريتس بسلعتو حدنة وحموشتا بيلين بر أرمي 7 نمبتان مسرح كم استجمرت قليسو عبز قداي زرزر حبريتا كهلونا يوم لعلو عزازي سراويت مكل خال تقرأي زخونة جنرال جون مديد مسبلت قنات حيزو زخابور إيتو عزرارا بخوين اللوم بتمساسالون عب قداي سمر زخابور إيتو اللو بصفي حكن ملكتوينا لايك كومنت شير سبسكرايب مقاركين زنقم ببزلنا يو سنايس عنحي تقبرلنا منغستي إثيوبيا لعلي حدنا بحموشت بليون بر بمسلع عرم 7 نمبتان مدلواتو كم زازمه تغليصو اتنا ገንዘባው ድጋፍ ደማ ካብ ሕብራት ዓረብ ኤምሬትስ ከም ዝርከብ ዝተገለጸ እንትኸውን عرم 7 በመደምሳስ ኣብ ሱዳን ዝገብሮ ዘሎ ወተሃደራዊ ምንቅስቃስ ጎና ጎን ንምዕጋት ዝዓለመ ምዃኑ ተገሊጹሎ ብሕብራት ዓረብ ኤምሬትስ عرم 7 ብክልተ መንገዲ ከም ሓደጋ ይዝረአ ብፍላይ ጀነራል ሐምዳን ዳጋሎ ዝገጥሞ ዘሎ ወተሃደራዊ كيسارم إد أتاونت عرم 7 كم زلو زأمن منغستي حبرات عرب إمريتس قابزي بيت وساخي سقعت بلسقنا مسمخوانو تتحيزم بحد أمني كل التعواف بزبل تلمي حدنت بحموش تبيلين بر بمسلم منغستي حبرات عرب إمريتس بوغن إيتوبيان جنرال حمدان لقالو عبيرم عرم 7 نايم بتانه دليت كم زلو ويو زيتت غسم جنرال حمدان لقالو عب السودان عبزكايت زلو واتخادراو كبيد كوينات بجنرال عبد الفتاح البرهاني كبيت كيساراتات انداتو قلبم خابز بزحو كبابتات السودان كلقاقه تجديدو يوم عبزي كبيت زيتاب حالو واتحادراو كيسارم جنرال حمدان دقالو نكيساراتاتو كم مخنات كابز قربوم قداي عرم 7 اتحاد مخواني زنقرلو كلتا سلستا قزي عبز قداي بزرقحو مقلس عرم 7 عبقوني جنرال عبد الفتاح البرهاني تسلفو نسعرتي مخنات كوي كبل كتاك استرايلو خبر مسبعة بتوسخون نيرترا بترغاغام كخصص مع جنرال حمدان دقالم بحفشا عرم 7 نزقبرو لزلو كبيد كيسارم ملي خان مدمساس بسرعة بلسقنا نستودب شرحي حقا زي بمقان نمسرح أبسم معنات كم زبصحيو زي تقلس بحفشا عب السودان زركب عرم 7 نمبتان زعلم حادنت بحموشت بليون برز تسلع انتخون عب سقام اللو كبلو نزقلصوه عرم 7 بجنزب بمدلاله ناب إثيوبيا زمصلو بايتم انت تخيل دما ناب حرا مريز صنبرلو منقدنا مفتار تليمم يسرحو كم زدويو زتغلص قدم حزي تمساسال مكرا غيرو صنح سرعت بلصقنا كيسمرلو كترف كم زخاله زذكر يوم بفلاي دما ننبرات تغادلت 50 شح نمناسي دما 100 شح كبل سرعت بلصقنا حيلتات عرم 7 ناب حرا مريت كصنبرو صعرتات ولا كون تغبرم كيسمرلو كترف كم زخاله ناي قرباوان تذكرو يوم كابزي بتوسخون جنرال عبد الفتاح البرهاني عب سودان زركب عرم 7 كبتنلو ويخ عكاب حجر نخوصم تأزاز نكهبو صاوع الزغربه مرحنة قدم منستر دكتور أبي أحمد صمام إذني كاب جنرال عبد الفتاح البرهاني كمزتو حابو ذكريوم حزين مودات عدل نمو مقرم حدنت بحموشت بليون بر بمسلم عرم 7 نايم بتان تلمت تحيزو كمزلو يستقلص هورن ريفيو زتبحاله معخن حبريتا لو معنت حزو زوص حبريتا ازرارب خوين يركم غداي قرن افريكا ادهيبو بوليتيكاو تنتان حزو بمص ازفلت ازي ويب سايت لو ميزرغحو حبريتا ازرارب خوين يركم بفلاي منغستي ايثيوبيا قدمي 30 عامت ايرترا هيو زنبر افلطو بمقلم هاغراونت افلطو ايرترا كالعلم مدبات كم زلو كتقستر ايلو بفلاي ايرترا حلفنا زغوره لحاجر كم زخونت بوغن ايثيوبيا كسن
ንምቅራብ መደባት ከም ዘሎ ይስተገለጸ ኣብ ጉዳይ ቀርን አፍሪካ ውን ጸረ ሰላም መንቀሳቀሳት ኤርትራ ብወገን ኢትዮጵያ ናይ ሃገርነት አፍልጦ ንኽትስእን ክገብራ ከም ዝኽእልን እዚ ድማ ሕጋዊ ድጋፍ ክረክብ ከም ዝኽእል ሆርን ሪቪው ኣብ ዝተባሃለ ዌብሳይት ዝተጠቃ ጽሑፍ የመላኽት እዚ ጽሑፍ እዚ በአክቲቪስትን ፖለቲከኛታት ኤርትራ ከቢድ ቁጥዕ ዝወለደ ንሉዓላውነት ኤርትራ ብግልጽ ዝጥሓሰ ይክብሉ ዝጠቕሱ ብርከት ዝበሉ አክቲቪስታት መእረምታ ክግበረሉ ብትሪ አጠንቂቖም ኣለዉ ስርዓት ብልጽግና ሃገራዊ አፍልጦ ኤርትራ ብምክላም ኣብ ሕቡራት ሃገራት ዲፕሎማሲያዊ ቃልሲ ንምጅማር ትልምታት ከም ዘለዎ እዩ ዝተገለጸ ብፍላይ እቲ ቅድሚ 30 ዓመት ኣብ 1993 በአቆጻጸር ምዕራባውያን አፍልጦ ሃገርነት ዝረኸበት ኤርትራ ብወገን ኢትዮጵያ ከም በሐድሽ ንኽልዓል ከም ሐድሽ መከራኸሪ ሓሳብ ኮይኑ ንኽቀርብ መደባት ከም ዘሎ ይስተጠቐሰ ብፍላይ ኤርትራ ሃገራውነት አፍልጦ ዝረኸበትሉ ብሕታዊ መንገዲ ምስ ሕወሓት ዝበጽሐቶ ስምምዕነት ምስ ምንባሩ ዝጠቕሱ መራሕቲ ኢትዮጵያ እዚ ድማ ንሙሉእ ኢትዮጵያ ዝውክል ኣይነበረን ክብሉ ክከራኸሩ መደባት ከም ዝሓዙ ይስተገለጸ ሻዕብያን ሕወሓትን ንብርክት ዝበሉ ዓመታት ብሓባር ዝተቃለሱ ብምዃኖም ናይ ሓባር ቃልሶም ድማ ሃገርነት ኤርትራ ወሊዱ እዩ ስለዚ እቲ ናይ ክልቲኦም ውሳነ ብወገን ኢትዮጵያ ሙሉእ ተግባራዊ ክኸውን ኣይግባኦን ዝብል ሓሳብ ሒዞም ብምምጻም ኣብ ልዕሊ ኤርትራ ዲፕሎማሲያዊ ጸቕጢ ንምሕዳር ክሰርሑ ከም ዝኽእሉ ዝተዘርግሐ ሓበሬታ የመላኽት ይኹን እምበር እቲ ኣብ ልዕሊ ኤርትራ ካብ ቀረባ እዋን ጀሚሩ ብወገን ኤርትራ ዝዘርግሑ ናይ ሓሶት ፕሮፓጋንዳዊ ወፍሪ መቐጸልታ ካብ ምዃን ዝሓለፈ እዚ ዝበሃል ውፅኢት ከምጽእ ከም ዘይኽእል ብዙሓት እንዳጠቐሱ ይርከቡ زلو كوينات اللو لما قد سمعهم ما نقرن بتعم بزقر من قدي سراويت TDF تساتفين اي تقرأي سراويت تساتف الليلة انا ويرو دوكمنتر فيلم هوس وين دالو ولو አዛዚ ግንባር ደቡብ ዝኾነ ጀነራል ዮሐንስ ወልደ ጊዮርጊስ ጆን መዲድ ዋና ጸላኢና ብልጽግና ይክብል ገሊጹ ዋና አዛዚ ሰራዊት ምክልኻል ትግራይ ካብ ዝኾኑ ጀነራላት ሓደ ዝኾነ ጀነራል ዮሐንስ ወልደ ጊዮርጊስ ጆን መዲድ ዋና ጸላኢና ብልጽግና እዩ ብልጽግና አንጻርና ንዝገብሮ ዘሎ መንቀሳቀስ ክንምክት ይግባ ክብል ገሊጹሎ ጀነራል ጆን መዲድ ኣብ ዝሃቦ ስፍሕ ዝበለ ርእይቶ ከም ዝጠቐሶም መንግስቲ ኢትዮጵያ ኣብ ዝቕንያተ ኣብ ክልል ኣምሓራ ኣብ ግንባር ሰሜን ወሎ ዝገጠመ ከቢድ ወተሃደራዊ ኪሳራ ተሓታትነት ናብ ትግራይ ንምግባር ተሊሙ ይንቀሳቀስ ከም ዘሎ ይጠቅስ ብፍላይ ስርዓት ብልጽግና ኣብ ክልል ኣምሓራ ዝገጠመ ከቢድ ኪሳራ አርሚ 24 ሰራዊት ትግራይ ተሳቲፉ ይዝብል ዶክመንተሪ ንምስራሕ መደባት ከም ዘለዎ ዝገለጸ ዋና አዛዚ ግንባር ደቡብ ዝኾነ ጀነራል ዮሐንስ ወልደ ጊዮርጊስ ጆን መዲድ ነዚ ዝተለመደ ሽርሕነ ጸለመን ድማ ተደራጅና ክንምክቶ ይግባ ክብል ክጠቅስ ተራእዩሎም ጽምዶ ኣመልኪቱ ሓሳቡ ዝሃበ ጀነራል ዮሐንስ ጆን መዲድ ኣብዚ ጉዳይ ውን ኣወንታዊ ቅዋም ብወገን ትግራይ ከም ዘሎ ክጠቅስ ተራእዩሎም እቲ ህዝብን ህዝቢ ዝተጀመረ ርክብ ተጠናኺሩ ክቕጽል ከም ዝግባ ኣብ መንጎ ክልቲኦም ህዝብታት ጺልእን ቂምን ብምዝራብ ፖለቲካውን ወተሃደራውን ከስቢ ንምርካብ ንጽርዑ ኣካላት ቀስቦም ክሰብር ዝኽኣለ ጽምዶ ተጠናኺሩ ክቕጽል ከም ዝግባ ጠቒሱሎም ሓራ መሬት ብዝብል ዝተወደቡ ናይ ጸላኢ ትልምን መደብን ዝተሸከሙ ኣካላት ሕዚ እውን ኣይረፈደን ልቢ ክገጹን ናብ ህይወቶምን ናብ መረበቶምን ዝኾነ ትግራይ ክምለሱ ከም ዝግባ ክጠቅስ ተራእዩሎም ካብዚ ወጻኢ ግን ዕላማ ህዝብኻ ክሄድካ ጸላኢ ንዝሓዞ ዕላማታት ንምዕዋት ንዝግበር ዝኾነ ይኹን መንቀሳቐስ ሰራዊት ትግራይ ከም ዘይዕገዝ ጀነራል ዮሐንስ ወልደ ጊዮርጊስ ኣብ ዝሃቦ ስፍሕ ዝበለ ርእይቶ ጠቒሱሎም